قل لو أنتم تملكون خزائن رحمة ربي إذا لأمسكتم خشية الإنفاق وكان الإنسان قتورا۔ بگوش کہ اگاں شما مالک بتینت منی پرورتگار ءِ رحمت ءِ خزانہانی، آ وہدا شما داشتاں تاں خزانہ چہ خرچ بیگ ءِ ترسا، و انسان مزنیں تنگدلے و بخیلے۔ خشیة الإنفاق مطلب ہمش انت کہ خشی أن ینفقوا فیفتقروا، بزاں پہ ہمے ترسا کہ اگاں آ خرچ بکننت گڑا فقیر و غریب بنت۔ حقیقتا اللہ پاک ءِ خزانہ ہچبر ہلاس بیت نہ کننت، بلے چو کہ انسان تنگدلے، پمشا بہیلی کنت، ہنچو کہ دگہ جاگہے فرمان انت، أم لهم نصيب من الملك فإذا لا يؤتون الناس نقيرا، سورۃ النساء 53می آیت۔ بزاں اگاں مردماں چہ اللہ پاک ءِ بادشاہی ءَ بہرے برسی، گڑا آ وہدا آ مردماں ہچ نہ دینت۔ اے اللہ پاک ءِ وتی مہربانی انت کہ آئی ءَ وتی خزانہانی در پہ ہر کسا پچ کتگاں و آیانی مالک کس ءَ نہ کتگے۔